جیڑھے لوگ بن مضبوط کیتی ٻیٹھے ہن، الحمدللہ تساں ڈٹے رہو، اللہ خیر کریسی۔ پاݨی جیڑھا آندا پئے، نکاسی تھیندی پئی ہے، پریشان ہووݨ دی ضرورت کونی۔ السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب، دریائے ستلج دی ہر ویلے ایہی مکال تھیندی پئی جناب۔ اس ٹائم ساݙا جیڑھا تلواں علاقہ ہے نا، بالکل خالی تھی چکا ہے۔ جیڑھے اُتے والے لوگ ٻیٹھے ہن نا، اڄ انہاں دی کوشش ہے کہ آپدیاں مݙیاں شݙیاں چا تے نا کتھے محفوظ مقامات تے چلے ونڄوں جناب۔ آپاں دریا ستلج دی اڄ ڳالھ کروں۔ ستلج دے وچ جیڑھی ہیڈ گنڈا سنگھ the system بݨا کھڑا ہے، کہیں ویلے تلے، کہیں ویلے اتاں، ڈائریکٹ لکھ چڑھی ہے ویندی، ول 3 گھنٹاں دے وچ لکھ ڈھہہ پوندی ہے۔ بھائی جان، کوشش کریسو، عوام کچھ افواہیں پھیلائی کھڑی ہے، ٹھیک ہے نا؟ پاݨی ہے، اساں اے نہیں آہدے کہ پاݨی کینی، پاݨی ہے۔ جیڑھے ویلے افواہ آندی ہے نا، 5 لکھ تے پاݨی چلا ڳیا، 4 لکھ تے چلا ڳیا، ساݙے کچھ ایسے حضرات لوگ ہن جیڑھے بناں کوں اپݨی مدد آپ بݨا تے اس ٹائم نا فل محنت کیتی ٻیٹھن۔ جیڑھے ویلے 5 لکھ دی یا 10 لکھ دی یا 4 لکھ دی یا 3 لکھ 80، 85 ہزار دی ڳالھ سݨن، او ہوں ویلے دل چھوڑ ویندن۔ او آہدن، یار، ساݙے بن پتہ نہیں کیویں ساݙے کول کنٹرول تھیسن۔ اللہ دے بندیو، جیڑھے لکھاں روپے لائی پئے وے نا، تساں ہی بناں تے ٻہو، ٹھیک ہے نا؟ اللہ خیر کریسی، او نوبت نہیں آندی۔ لوگ ساݙے علاقے توں بغیر جیڑھے علاقے والے نے، کل میں ایندے اڳاں ڳیا، میلسی دے سفر اݙاہیں چکر لائے، تے او لوگاں نے نا کل 3 لکھ 80 ہزار والی، 4 لکھ والی افواہ سݨ تے نا، انہاں آکھیا، بھائی جان، ہݨ کیا کر سکدے، ساݙے کولوں اے بن کنٹرول نہیں تھیندی۔ او مݙیاں بسترے ٻدھ تے ویندے پئے ہن۔ میں انہاں کوں ایہا اطلاع کیتی ہے کہ میں آکھیا، یار، اللہ اللہ کرو، اللہ خیر کریسی۔ پاݨی دی جیڑھی افواہ ہے، تساں ہی بناں تے ٻہو، تساں انہاں کوں قابو کرو، اللہ خیر کریسی۔ جتنا وی پاݨی آندا پئے، جیڑھا وی ریلا ہے، او چپ کر تے کاکا، گیجاں وی کینی ݙسیاں۔ اندر دی خبر اے ہے کاکا، پاݨی جتنا وی آندا پئے، لنگھدا پئے، تساں بناں تے ٻہو، اپݨی حفاظت کرو۔ جیڑھی اتلی جگہ تے ٻیٹھے وے، تساں اے نہ آکھو کہ سیلاب نہیں آندا، آ سڳدا ہے۔ لیکن کچھ ایسے بھرا ہن نا، جیڑھے ویلے 4-5 لکھ دی خبر سݨ تے انہاں مݙیاں بسترے بناں توں تے سٹ تے بھڄ ڳئن۔ انہاں آکھیا، چھوڑ ݙیوسے، ہݨ تاں اپݨے کول کنٹرول نہیں تھیندا۔ بھائی جان، اے تساں ہرگز کوشش نہ کرو۔ اپݨی مدد آپ، جیویں تساں محنتاں کیتیاں، جیویں کسان اپݨا تن من ویچ تے بناں تے لائی کھڑے، بھائی جان، تساں اپݨیاں کھٹاں بسترے رکھو، بند اتے ٻہو، اللہ خیر کریسی۔ جیویں پاݨی آندا پئے، کراس تھیندا ویندا نا، تے اے نہیں کہ جیڑھے ویلے 4-5 لکھ دی آواز سݨ تے آپدے مݙی بسترے چا تے آکھو، بھئی بن پین، بس پیر منا پہلا وارث ہے۔ بھائی جان، تساں ہݨ جیڑھے ویلے محنت کیتی کھڑے وے، بناں دے اتے ٻہو، اللہ خیر کریسی۔ ساݙے کول نہیں ٻیٹھے، ساݙے والے علاقے دے چلے ونڄو تلے، میں ٹھاٹھ تہاکوں اڄ وی وزٹ کرویساں۔ ساݙے کول کیمپ لا تے لوگ اتنی محنت کر تے راݨے یونس سارے بن تے تھی ونڄے۔ اس ٹائم حالی وی اپݨی مدد آپ لڳے کھڑے ہن۔ اس ٹائم حالی وی مٹیاں شٹیاں سٹ تے او ہمت کینی ہاری۔ اور نہ ہی ساݙے کول، ساکوں امید ہے کہ ساݙے کول نہ ہی ہمت اے ہارینن۔ تہاکوں وی بھراواں کوں ریکویسٹ کرینا کہ اے جیڑھی افواہاں آݨیاں پئین، بس ایویں لکھ چاڑھی ویندا ہے، لکھ ڈھہہ پوندا ہے 1 گھنٹے دے وچ۔ بس سمجھ نہیں آندی، پتہ نہیں کیا سارے ملک اچ تھیندا پئے، کیا روٹین بݨدی پئی ہے۔ تساں اپݨی مدد حالی وی اپݨے بناں دے اتے ٻہو، اپݨی حفاظت کرو۔ کچھ ایسے بھرا جیڑھے اتے والے ٻیٹھے ہن، او اپݨا سامان قیمتی چا تے ویندے پئے ہن۔ بھائی جان، تاں کوشش کریسو، جیڑھا او فلڈ سݨدے اے پئے کہ جیڑھا 23 والا فلڈ آیا ہے نا، 23 والا، اوندے کولوں کوئی تھوڑا بہتا کم آ سڳدا ہے یا تھوڑا جیہا زیادہ آ سڳدا ہے، لیکن او افواہ کائنی 88 والے فلڈ تے اے وہ۔ ہݨ تساں اے ݙیکھ لو نا کہ حالی ساݙے کول ہیڈ سائفن جیڑھی ہے، حالی اونویں کھڑی ہے، حالی اتاں تلے کائنی تھئی، حالی 50 ہزار توں ٹپی وی کائنی۔ جیڑھے ویلے اپݨے کول ہیڈ سائفن کوئی 80 ہزار، کوئی لکھ تے ویندی ہے، اس ٹائم اپݨے کول پرابلم بݨ سڳدی ہے۔ حالی حوصلہ رکھو، اللہ خیر کریسی، اللہ تے امید رکھو، اپݨے بند جیڑھے پئن انہاں کوں محفوظ رکھو۔ جیڑھی وی باقی جیڑھی روٹین آندی، ہیڈ سلمانکی حالی 1.5 لکھ تے کائنی پہنچی، حالی او 1 لکھ 30 تے وڄی، حالی ہیڈ اسلام جیڑھی ہے، او وی حالی تلے ودی 50-60 ہزار تے۔ جیڑھے انہاں ہیڈاں کوں زور پوسی، اس ٹائم اپݨے کول خطرے پئے ویسن کہ یار باقی ہے۔ ہیڈ گنڈا سنگھ اتاں تلے تھیندی کھڑی ہے، او دی چو یہ راتی 1 لکھ 24 ویندی آندی ہے پئی۔ میکوں گوگل دی وی سمجھ نہیں آندی، راتی 1 لکھ چڑھ ویندے، راتی ڈھہہ پوندے۔ بھائی جان، چڑھدے وی ٹائم لڳدا ہے، لہندے وی ٹائم لڳدا ہے۔ باقی سارے بھراواں کوں جیڑھی وی انفارمیشن اڄ ݙتی ہے، ہݨ ایہا میں بھراواں کوں ریکویسٹ کریساں، حوصلے نال اپݨے ٻہو، اللہ خیر کریسی۔ اے میں نہیں آہدا تلے سیلاب والے تلے ٻیٹھے رہن، او آپدے مݙی شݙی چا ونڄن، او پاݨی آسی دریا، 2023 والا پاݨی آیا، او نکلسی۔ او جیڑھے اتے والے ٻیٹھن، اللہ خیر کریسی۔ اے میسج انہاں لوگاں واسطے جیڑھے میرے بھرا بن تے ٻیٹھے ہن، بن ٻدھی ٻیٹھے ہن، اپݨا پیسہ لائی ٻیٹھے ہن، او کل آواز سݨ تے او بھڄ ڳئن۔ میں انہاں لوگاں کوں اے میسج ݙینا پیاں کہ بھائی جان، تساں اپݨے ڈٹے رہو، اللہ خیر کریسی، پاݨی جیڑھا ہے نکلا ویندا ہے، باقی وی جیویں پاݨی آندا پیا نکل ویسی جناب۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، انشاءاللہ کل والی انفارمیشن وچ ملدے ہیں۔ السلام علیکم۔